سلام منی پلیں چاروکاں، ہر کجا ئے وشنام بات ئے۔ انچو کہ شما سرپد ئے کہ 2 مارچ نزیک تر بوہان انت، سوشل میڈیا، فیس بک، یوٹیوب، انسٹاگرام و ٹک ٹاک ءَ مزنیں ویڈیو ٹرینڈ کنگا انت کہ بیائیت گوں پرجوشی ءَ بلوچ کلچر ڈے سیلیبریٹ کنن ئے۔ اے بابت ءَ انور غلام ءَ و تابش حسین ءَ وتی ویڈیو کلپ جاری کتگ انت و انور غلام ءَ گوشتگ کہ مئے مات و گہار و تپلیں ننکانی ارس ہر روچ در کاینت و جیگے سرا رچنت و مئے مات و گہار ہر روچ روڈانی سرا بزگ انت، گڑا اے مئے واستہ ہیبے گپے کہ ما گانا بجانا بکنیں۔ و دومی نیمگا تابش حسین ءَ گوشتگ کہ من 2 مارچ 2021 ءِ پروگرام ءَ روگا نیاں و دگہ چے گوشتگ، بیا اش کنیں۔ منی مات گہار، ما شما کمو فکر بکنیں کہ ہر روچ مئے گوش مئے مات، مئے گوش مئے گہار، مئے گوش مئے ننکیں طفل سردی سرا، سڑکانی سرا گریوگایاں، واوزاری کنگایاں، چولگ جنگایاں، پریات کنگایاں، چمش پر ہرس انت۔ آیا مارا شمارا برات گہاریں گپ زیب داں کہ ما شما 2 مارچ بلوچ کلچر ڈے نام سرا ناچ و گانا بکنیں؟ اگاں ما شما وتی مات گوہارانی توار جوڑ بیت نہ کنیں، اگاں ما شما وتی مات گوہارانی چمانی ہرساں پاک کت نہ کنیں، اگاں ما شما وتی مات گوہارانی زخمانی سرا ملم ایر کت نہ کنیں، گڑا مارا شمارا اے گپ قطعاً زیب نہ دا کہ ما شما 2 مارچ بلوچ کلچر ڈے نام سرا ناچ و گانا بکنیں، سیلیبریٹ بکنیں، وتی مات گوہارانی زخمانی سرا واد پر بریچیں۔ سو پلیز بائیکاٹ 2 مارچ۔ میں اس 2 مارچ کو اس کلچر ڈے میں نہیں ہوں۔ اگین I سے کہ میں اس 2 مارچ کو کلچر ڈے میں نہیں آ رہا ہوں، نہ میں آ رہا ہوں، نہ شاہجان آ رہا ہے۔ شاہجان داؤدی بھی اس پروگرام میں نہیں آ رہا ہے۔ اور میرا ایونٹ جو ہونے جا رہا ہے 28 فیب کو، وہ ہو رہا ہے ملیر سٹی میں، 28 فیب کو ملیر میں۔ اور 2 مارچ کو میں نہیں جا رہا ہوں۔ میرے یہ ویڈیو بہت سے بہت آپ لوگ آگے پھیلانا، وائرل کر۔ وتی ہیالاں کمنٹ باکس ءَ بگوشے، ویڈیو لائک بکنے، شیئر بکنے، چینل ءَ نوکے چینل ءَ سبسکرائب بکنے۔ منتواراں۔